السلام علیکم دوستو، میں محمد شراز، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اڄ آپ میچ کھیݙدے پیوں، پریکٹس تھی پئی ہے، لیکن جیندے نال میچ جو لینوں ولا ہر پونوں۔ کل شیرو والے، یعنی انہیں نال لائے سے، ݙو میچ لائے سے، ݙوہیں ہار ڳیوں۔ اتھاں کر کے آندے جیلے کھیݙوں، ایویں ماری بانوں جیویں اڄ ٻیلی اے تکڑا بچے نہ نہیں، جیلے ٻئے نال لوں، پچھے ٹھڑک ٹھڑک لڳدی نہیں۔ کل ہار ڳیوں ݙو میچ۔ ولا او ول ڳئے نا، ولا کہیں نال لیسوں، حالی پریکٹس کرینے ودوں۔ ایڑے کون ݙو ترے بولر ودن، ݙیوینے ودن۔ تے کجھ پروں وی بیٹسمین کھیݙدا کھڑے۔ تے ہݨ ذرا پلیئر آ ونڄن ولا، ٻیا میچ اٹھسوں۔ کھیݙسوں، اے ہݨ ݙیوینا پئے ولا پرلا کھیسی۔ ٻال ودن اے ماحول اے ݙیکھو۔ اے ݙیکھو ہݨ ٻال اپݨا رونق لئی ودن اے، پڄ ویندے رہندے نے جھیلے نال۔ دوستو، کل جیڑھا ہک چھوہر ساݙا پلیئر چھکا مارے ساں، او کھجی ݙیہدے پئے وے پچھلی، اوندے اتوں پئی ویندی ہے، دھو کے نے مارے۔ کہیں ویلے لڳ ویندے تے کہیں ویلے نہیں لڳدے۔ سدھا سدھا کیچ ہے، ایڑے کون کیچ کرنا پئے۔ کیکوں لڳی ہے؟ اے بال لڳدی ہے، کراڑی ہے۔ حالی آئے کائنی، آکھیا تے آندے پیوں۔ حالی نے کوں دیر ہے۔ آئے ہݨ پٹے دی وینا پئی۔ لڳی نہیں۔ بال اے چھوٹی ہے نا، جیڑھی وݙی بال ہے، او چڑھی ویندی ہے اتے۔ اے ہݨ ݙیوینا پیا جوان۔ اے او ویندی پئی۔ اے دروڳدے ویندے نہیں۔ نہیں تھیا۔ اے جنگلی مارے نے۔ ہݨ ٻیا آیا کھڑے وت۔ اے ݙو ولا ٻیا وٹسی۔ اے لݙی ودے۔ اے اساں ایویں ٻالیں والا میچ لیسیں۔ تے پروں کیپٹن اے چٹے کپڑے والا، اے ݙو اے آ۔ لیٹر بوتل وی جیت ڳیوں۔ تے ولا 150 ٻیا وی جیتے، ہݨ لیٹر بوتل پلیسی۔ اتھاں وڑا ٻاہر تے پہلے ٹائم رݨک چھوڑے تے۔ اتھاں جا ویلی تھی پئی ہے جوار ہے جیڑھی۔ اے ویلی تھی پئی ہے، تیں پہلے ٹائم اساں ٻکریاں اتھاں جھل کھڑیوں۔ ولا جھلی کھڑے آ تے پچھے رو میچ ہی لڳا کھڑا رہ ڳیا۔ میچ ہی لئی کھڑے رہ ڳیوں۔ ہݨ او ٻکریاں کوں ݙٹھے تے کھڑا، او وی چردیاں رہ ڳئن۔ اساں وی کھیݙ لڳ پیوں۔ تے ہݨ ولا یعنی شام the time ہے، ایݙو جھڑ بݨیا ودے جیݙو کیݙو۔ چس دا موسم ہے، ولا ہوا وی گھلی کھڑی ہے، تئیں کھڑوں اپݨا ٻال ہی آئے ودن ایݙے ݙیکھو۔ نکے نکے، وݙے وݙے، چھوٹے ٻال ہی آئے ودن۔ ہݨ کھیݙدے پیوں، پلیئر نہیں پاندے۔ ݙو ترے سارے کھڑن، ولا پچھے میچ اٹھسوں۔ اے ہݨ کھجی کوں کڑے نہ کھڑے آہدے ہٹ ونڄ، گھن دا مار چھڑ، وٹے مار۔ ہاں۔ پنڈ ہی ساری سک ڳئی ہے۔ سک ڳئی۔ اے دوستو کھوکھا لاتھے تے ہݨ ٻیا اوسی، او اݙریسی کھڑا، اتھاں کوکڑیاں مریسی کھڑا، گھر دے نال ہے۔ ذرا اوݙے کر ونڄیا صحیح آ۔ تہاکوں کبوتر ݙکھالاں۔ چوکھن تے کیرھے کیرھن، میکوں تے پتہ نہیں لڳدا، جے تساں ݙیہدے پئے ہو کبوتری باز جیڑھی، ہاں، ولاگ میرا ݙیہدے پئے ہو تے اپݨا ݙیکھ گھنا، اے کبوتر لا ٻیٹھن۔ رٹھا ہے جو بھی ہے، پتہ کائنی۔ نانگ برا ہے۔ نانگ برا۔ ایڑے کوئی سارے کبوتر ٻیٹھن۔ ایہو کھوکھا ہے، ٻاجھری لاتی ہے، اتے جالی وی لاتی ہے، داݨے شاݨے سارا کجھ رکھی پئن۔ اے ہݨ ٻال آندے پئن، 14 اگست دا ݙینہوار ہے۔ اے ہݨ منینے ودن۔ 14 اگست والے کپڑے پہنے آندے۔ اڄ 14 اگست ہے، اساں وی اپݨا منائے سے۔ یعنی تئیں پہلے ٹائم کھڑے رہ ڳیوں، بیٹ بال کھیݙیوں کھڑے۔ تے ولا شہریں اچ اپݨا کوکڑیاں موکڑیاں آندیاں پیاں ہن، توتڑیاں وڄی پئن۔ تے اساں آلی ݙینہہ ودوں، او میچ چٹدے پئن۔ نے کنے میری مائی ہاں کائے نا۔ اے رو ݙیکھو، ٻال پچھوں لڳے ودن، 14 اگست ودے منینن۔ دوستو، ہݨ ٹیم چݨ گھدے نے، ٹاس تھی ڳئے۔ جی جوان دی فیلڈنگ ہے، ڄل پیا۔ ہݨ ٻال کٹھے تھی ڳئے۔ کتی ہے؟ اے سارا ہݨ کچرا کھیݙدا پیا ہوسی، میکوں پہلے وی پتہ ہے پیا۔ کجھ ایݙو پروں ایݙے ݙیکھ، کجھ ایݙو آندے پئن، کجھ ایݙے گولا ایݙو کھندا ٻیٹھے۔ جوارے پیٹا ٻیٹھے۔ ہاں، میں تے شیبے دا ہاں۔ اے ودی پیا، اے 14 اگست ودا منیندے۔ اے جیڑھے سارن ڳیݨکاں پڄ ویندن ٻاہروں۔ ٻیلی گھر ٻہوں ٹھڈا موسم ہے، ودوں دا ہے۔ اے ہݨ چھڑدے پئن۔ انہیں دی فیلڈنگ ہے۔ اے وی وکٹ لاتی ہے، چھوٹی ݙو ݙوکریں والی وکٹ لاتی ہے۔ پروں ساݙیاں گاݙیاں وی کھڑیاں ہن۔ میں ایویں آکھیا ہک اننگ کھیݙساں، پچھے میں ویساں اوݙے کھیر گھنݨ۔ اور ہک پاسے گیدڑے آوتے۔ کیا یار، کیا ہے، کیا ہے؟ اے ہی نویں پائے۔ دوستو، حالی میں کڑی دا میچ ہے، ولا جلے۔ آ ویسن پچھے کھیݙوں۔ او ہک فیلڈنگ والا آ ڳئے، پلیئر ساݙا ٻیا۔ ہونڈے تے آندا پئے۔ ہݨ میں وینا کھیر گھندا، تے اتھاں ذرا میچ دی کھڑکا کھڑکی لینوں۔ ہݨ ݙوجھا کل والے ولاگ، سارے بھراویں کوں سلام۔